وحز كولد أينا ورنن وخمس ديو تدخامنا مولاد وتقاقنا إنا خزقنا ولدينا ورنان فغري نسأل نحمانا يرنا وقاتري عرفتي ولو لي تعرفتي ولو دقاس كوسينا غالاي معلتن كي ولد غالاين كي ولد قال آتي إيا سلام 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 ناي تشانالي تخاطتل تخامينا أخم دحنا دهم أنا سلام أملاقي مسكن ببنوخم وسلامكم بسح ترفي وللي مباركس نشانالي حدش ترغنهم لايك سبسكرايب بمقال بيتسا يكونوا بيتسا دمهم بالمود لايك نانا زريتهم كوميت مقمات مبرت عغمي فلين كوراتي عمي غانهم عمي والهم عمي يمشهم بدقامي أنا عملاقي مسكن ببنوهم وسلامكم وزاحنا والغياب ودعم تفق عني بيتسا رمضان سرح بيزي خوينا مالتيو أنا لما عندي تعالي كس حزه يوم مسي أنا خو مالتي بيتسا نايلو ما عندي نشتي في اللبلو يو عدو كبالتو بمجمري حانت عدو واي كنا عدي نولا مغنيات تأيو تتوني يو بزح مسوات عديسي تاب عالم نعالم حانتي نولادا كن خندشح مالتينا يو مسواتنا يد زرزر خاي وداي بيتسا أنا أدي كل خدمة أنا أدي كوي أنا أدي تلت كوين خدمة قديتا نولادها كور مسوات تخفل قديتا خاي مالتينا نايلو معتي ناي ليل تانا قررتو أليكس دارقا ونت دارقا كوكي وخياتي ترفو مالتي بيتسا مكنياتو بقى أنا سديخ منك ولدينا ورن أبزي كزي أبزي علامة ولدي أولادو مالتي بيتسا كمي هم تباسا جوي بيتسا نمنتا هم تنيو تدخم لليو تدخم لخم غونغي دقاس خم ليبلخي يرد الخي أكن يو قديتاي مسواتي نولاد غم مسواتي مغفال قديتاي عدى مسواتي تغفل يا إنها مسواتك غفل خوال عيبات صحيكا ودما أنا الله خلقك حق زكي عوجز أنا مسخدنا بالعبيك حق زكي هزون بالخال هو نحق أسخكي مكنياتهم عوجز أخسلهم ما زرس ليلة ناتسكف خي محدار بي عوجزات خينسي بعليها الله الخي عوجن خاله يولوا مالتي إن أبي تحقزن وين أبي غ كما مسوات تخاف للوين كاكلو تولت هلا يو أنا نولادي مسوات تخاف للي خوم كيتلني الله الله عليك أنا ولادي شكل خوان درس بعليك غازي خمسة عينت قارخي سمع الخي إني خالايك زي كل ما تنقعتها أي تنقع نور مالتي بيت سمكناتو مجمرة مخروة بتحتنا الناقر واقن للي كرو لاسلة لفت فاتت بيتسا انقده تنادو هوريو خامو كيتلني خامو أي بحالي والعسي نزل ساعنا سوالو يقولوا مالتي بحق بيتسا ولاد سنو فوق وخارتت للفتاري هو ولاد هانو بولاد بارخاني ناله لنبع فوق وصال فوق نت بيتسا فوق قدام فوق ما انجرتت لزور عندي ولاد لغالن ولاد ليبلن عديتات نوا مالتو نت ولاد المركب كرتت للفتالان كحد مشاتي لمنان نوانا حد يجزيون بتوها كذاك تمسكن مالت تللم لنا صبغ يوالتي مالتي بحق بيت مكنياتو ولد خاسي كواي كل دينار من تحب ولدهن من تحب تنسخ من تحب لي ساعات عندهن بمجمرة እግዚአብሔር كاتلو تقولع بمغنياتي لك والعادة ما تحزو خم الولدد حد እግዚአብሔር يلفولد قولع بقى بركتي قولعو بحق بيتسا قولع تولد لخمس قولع لمتس بركات لمتس عفتنو بحق مالتينا عدو الحزو الولد تعانت عدو الحزهم الولد ون أي فلتي مالتي بحقي حد بزحت تريت اللخا يو خرتم تملول من نقر لي ولن بقى
ልብላዕሊ ስተይ ዘይብሎም ግን ድማ እቲ ቆልዓ ውልዲ ምስ ኣበሉ ምስቱ ህፃን በረከት በቃ እውነት ኩሉ ነገር ዝኽፈተሎም ገዝኦም ብበረከት ልመልእ ሰባት እነሆ ከምዚ ትሪኢ ከለኻ እውን ብእውነት እና ቆልዓ በረከት ሒዙልካ እዩ ዝመፅእ ርሑስ ቆልዓ እውን እንሆ ማለት እዩ እና ወልደስ በቃ ንግዚኡ ክፅግመካ ንግዚኡ ክትንከራተት ንግዚኡ ትደክም ትፅዕር ትኽእል ኢኻ እንግዲህ ኣዶነት ያው የድኽሚ ይኾነ ግን ከይደኸምካ እንግዲህ ከይደኸምካ እንትን የለይ ከይደኸምካ ፍረ የብለይ ማለት እዩ ከይደኸምካ ዳ ቆልዓ ከመይ ጌርካ ክበፅሕ ቀርቶ ዓዲ ምስ ወላድኻ ምስ ሰብኣይካ ምስ ኩሉ ነገርካ ሙሉእ ኣይኮነይ ብሓቂ ሃብና ልልሊ ሂወት ማለት እዩ ኣሕና ስደት ኮይና እኳሲ ወላዲ ዘይብሉ ያው ኣብዛኛው ጓል ኣንስተይቲ በዓል ገዛ ምሳዕላ ምትሓዝ እንሆ እና ስደት ወልድና እኳሲ ልዕሊ ዓመት 2 ዓመት በይንና ኣብ ዓዲ ዓረብ ናይ ዓረብ ገፅ ክእልና ቆልዑ ሒዝና ብዙሕ ትንከራተትና ኣሎ ሰራሕና እውን እኒአና ማለት እዩ እና እዚ ትሓስቦ ተለኻ እውን ብድንህካ ተመስገን ማለት ፅቡቕ እዩ እየ ልብል ኣነ ማለት እዩ ሓቂ ዝዓዲ ዝወልድ ሰብ እዘን ዓደን ዝወልዳ ሰባት ኣጓላት ብጣዕሚ ዕድለኛታት እየን ማለት እዩ ከም ልልሊ ምክንያቱ ኩሉ ነገሩ ኣብ ዓድኻ ጥዑም እዩ ምስ ወላድኻ ምስ በዓል ገዛኻ ምስ ቤተሰብካ ዝኻፍአካ ነገር እኳስ ወይ ለለ ደኸምካ ለይቲ እኳሲ ቆልዓዊ እኳስ ኣደውኻ እኳ ትሕግዘካ ኣዴኻ ማለት እዩ እና ሰብኣይካ ወይ ክሕግዘካ እና ስደት እኳስ ብዙሕ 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 ተጋፍጥና ብዙሕ መንከራ ዝረአየና እውን እንህና ማለት እዩ ቤተሰብና ብቻ ግን ተመስገን በቃ ኩሉ ነገርስ እውነት ተመስገን በቃ ተመስገን ማለት ለ ሸገ እዩ ፅቡቕ እዩ ማለት እዩ ቤተሰብና ልትወለደ ቆልዓ ክነማርር የብልናይ ሓቂ ምንጋር ልትወለደ ቆልዓ ኣነ ክወልዶ ይነበረኒ ኣነ ክወልደ ይነበረኒ ንሶም ምስ ወለዱ ደኽመ ተባላሸየ ገለ ግዴታ ኢኻ በቃ እንዴ ቆልዓ ትወልድ ኣለኻ ትደክም ትባላሸይ ተኣርግ ገለ ግዴታ እንድዩ ዋ እና ከይደኸምካ ውላድ ከይደኸምካ ፍረ ከይደኸምካ ቆልዓሲ የለይ ክለክ እንደለይ መጨረሻ ብጣዕሚ ዘሐጉስና ኣቐድምና እውን ኣይነማርር በሃልቲ እየ ማለት በተለይ ኣብ ዓዲ ተወልደ ለኹን ዕድለኛታት ኢኹን ተመስገን ተመስገን ኢሉ መድኽን እየ ክብል ይደሊ ብሓቂ ማለት እዩ ዓድኻ ኩሉ ጥዕና ዓድኻ ስደት ምንም ገፅ ማንም የብሉ ገፅ ዓረብ የብሉ ገፅ ሓበሻ የብሉ በቃ ዓዲ ወላድኻ ትኾን ብጣዕሚ ምቁር ኩሉ ነገሩ ደስ ኢሉ ብለካ ማለት እዩ እና ትደገለሉ ስደት ዘለውን ከማር ተዓዲ ዘለውን ከማር እና ብዙሕ እውን ኣብ ዓዲ ወልደን ልድብርያ ኣሽካብ ወልደን ልድብርያ ኣለዋ ማለት እዩና እውነት ዝፈጣርኻ ምምስጋን እውን ተመስገን ማለት ንልመድ ብልባረከና ብልሃበና ነገር ብንእሽተይ ነገር ተመስገን ተንብል ፅቡቕ እዩ በሃልቲ እየ ቤተሰብና ቤተሰበይ ናይ ሎማዓንቲ ቪድዮና እዚ ይመስል ነይሩ ማለት እዩ ብቐፃሊ ቪድዮ እስካብ ንራኸብ ድማ ገደብ በዚኣ ክሳናበተኩም ማለት እዩ ቤተሰብ ድጋሚ ቤተሰብ ኢለይኮንኩም ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኮኑ ብቐንዕና ማለት እዩ ላይክ ብምግባር እውን ኣይትሕመቑ ላይክ ንቻናል ፅቡቕ እሞ ላይክ ላገበርኩም መበረታዕኹም ኣይፈለየኒ ማለት እዩ ክቡራተይ ብቐንዕና እና ብድጋሚ ሰሰናይ ፀፅቡቑ ጠጥዕሙ መሞቸኡ ለበለ ንዓኹም ናበልኩም ብዚ ክሳናበተኩም ክቡራተይ ባይ ባይ